سلام تعني هبل كبرات فتوات تقاتلتي مدب سابوين تامس لمون كم تلموده نزع للزحرنا يوم حصرتن اونا نزلنا مزينات حزنا لكم مسينا لنا نسنا مكتالكم نعدم فلماك عند نبتاتهم نباهم كنبل اي تجيتاچو ردا ابيت قاع كتما عسب قلقليل يركم اي تجيتاچو ردان ريدوان حسين ناب جنبار بوري حدش لوختو حيزم كمزاتو تغليصلهم زرزر حبريتا كهلونا يوم ان بعل كونرال دمك ازودي نسافرت حيلتا امحرا كاب حموران كالوت كبابتات عرفت تግራይ ንኽወጹ ትዕዛዝ ከም ዝሃቡ ተገሊጹሎም ካብ ዝቐጽል ወርሒ ሕዳር ጀሚሩ ተመዛበልቲ ዞባ ምዕራብ ትግራይ ናብ መረበቶም ንምምላስ ከም ዝተወሰነ ተጠቂሱሎ በዝርዝር ክንምልከቶ ኢና በርከት ዝበሉ እዋናዊ ሓበሬታ አካቲትና ኢና ንምድላውና ላይክ ኮሜንት ሼር ሰብስክራይብ ምግባር አይዘንጉ ኣብ ካሊቲ ቻናልና ትርከቡ ሰናይ ጻንሒትም معرفو نفرتي كارتوم أبي درون مجمار بررا متقعت درون كم زتفتصم وتقليصم نعلي كلتا عمد كابسرح وصاو خوينو صنح معرفو نفرتي كارتوم داغماي زبيتاوي برراتات كجمر حيد الساعات أبي زترفل وان متقعت درون كم زنتاناقده تقليصلهم سودان تريبون نحدا أبال ستا سودان تقيسم ساعات عسرتا أقاو قحتا صرا نفرتي سراوي سودان نبوزحاد درونات اقوا انت عقتهم متقعتي كم زتفتصم لهم አረጋግጬሎም ነመጠን ሰዓቤናቱ ዘመልከት ግን ዝርዝር ሓበሬታ ከም ዘይተኻበ እቲ መርበብ ሓበሬታ ጠቂሱሎም ኣብቲ ከባቢ ዝርከቡ መስኻኽር ዓይን ድማ ድምጺ ድሮን ምስማዕ ሲዒቡ ድማ ካብ ጸረ ነፈርቲ ዝትኮስ ሓዊ ከም ዝረአዩን ፈንጀራውን ከም ዝተዓዘቡን ከም ሰምዑን አረጋግጬሎም ኣብ ውሽጢ ቀጽሪ ናይቲ ማዕርፎ ነፈርቲ ድማ ዝተጎለለ ቪክታትኪ ከም ዝረአዩ ንቢቢሲ ኣብ ዝሃብዎ ምስክርነት አረጋግጬሎም ብዛዕባ እቲ መጥቃዕቲ ድሮን ሰራዊት ሱዳን ይኹን ዳዕመል ሳሪ ዛጊድ ዘሃቦ ዝኾን ይኹን መልሲ የለን በጀነራል አብዱል ፈታህ አልቡርሃን ዝምራሕ ኃይል ምክልኻል ሱዳን ንኣብዝሓ ከባብታ ሱዳን ንምቁፅጻሩ ሲዒቦም ኣብቲ ዝሓለፈ ወርሒ ሰነ ሓድሽ ቀዳማይ ሚኒስተር መዚጾም እቲ ሃገር ንምርጋ ኣብ ዝሰርሕሉ እዋን ዕጡቃት ሓይልታት ዳዕመል ሰሪ ወይ ከዓ RCF ብዘካይድዎ ተደጋጋሚ መጥቃዕቲ ድሮን ሱዳን መሊኣ ክትረጋጋ ከም ዘይኻለት ዝተፈላለዩ ማዕኸናት ዜና ዓለምና እንዳጠቀሱ ይርከቡ ንኽልተ ዓመታት ኣብ መንጎ ሰራዊት ምክልኻል ሱዳንን ዕጡቃት ዳዕመል ሰሪ ዝተኻየደ ሕድሕድ ኩናት ካብ ዞባ ምዕራብ ትግራይ ናብ ሱዳን ዝተሰደዱ ተጋሩውን ስጋት ድሕነት ከም ዝኾነ ዝፍለጥ እዩ كلتا صوتا حزام مس مفتارات تحيزو بركز زبولو قفعتات زتفتصما تقراويتي كبري ناي غوالانستيتي كم زتغناصفت تغليصو ماخل فيستولا مقله حاملتن مبعتاو هوسبيتال روماناتن بمخوان ناي ويزرو نغستا اسفا ناي كلتا صوتا ونانيت زغبره صقم نمفتح عوت حكمنا كم زكايدو تحابيرو ماخل فيستولا مقله حاملين بزكايدو حكمنا سيبم ناب حدا صوتا سمعي تمليسا حزي تمرعوا حدش معرفنا هيوت غعزو بتحጓዝ ከም ዝጀመረ ተገሊጹሎም ሰናይ ሓዳር ክገብረላውን በዛጋጣም እንዳገለጽና እዚ ዕውት ሕክምና ንኽካይድ ነቶም ካብ ፌስቱላን ተዛመርተ ኩነታት ዝደሓኑ ሰባት ክብሪ ተስፋን ጓላንስተይትነትን ካብ ምምላስ ዝድንቕ ዓወት ዝውክል ይክብሎ እቶም ሰሞያ ሕክምና ገሊጾም እዮም ኣብዚ ብተወሳኹን ከም ንግስቲ ኣሰፋ ዝበላ ተመሳሳሊ ጸገም ዘለውን ናይ ተፈጥሮ ጸገም አጋጢሞን ካብ ማሕበረሰብ ዝተገለላ ኣሕዋትና ክህልዋ ስለ ዝኽእሎም ከምዚ ዓይነት ናይ ሕክምና ፍትሕ ስለ ዘለዎም ናብ ማእኸል እቲ ሕክምና መጽን ግልጋሎት ክረኽባውን ጻውዒት ቀሪቡሎም ንኹሎም ነዚ ንኽሳኻዕ ዝተሳተፉ ሰራሕተኛታት ሕክምና ሓዊሱም መሻርክትን ደገፍቲ ኣካላት ድማ ምስጋና ነቕርብ ክብል እቲ ትካል ጥዕና ጠቂሱሎም ብፍላይ ድማ ዝለዓለ ምስጋና ንዶክተር መላኩ አብርሃ ሲስተር አልማዝ ተኣምር ይብጽሐለይ ተባሂሉሎም ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ንሰፈርተ ኣምሓራ ሓድሽ መምርሒ ከም ዝተኻበ ተገሊጹ ብዕለት 9 ጥቅምቲ 2018 ዓመተ ምህረት ብኣቆጻጽራ ግዝ ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ከተማ ሕሙራ ቤት መዘጋጃ ቤት ቀበሌታት ኣብ ዝተገበረ ኣኼባ ጠቕላላ ተመዛበልቲ ምዕራብ ትግራይ ናብ መረበቶም ምምላሶም ስለ ዘይተርፍ ኣብ ዘይገዛኹም ሰፈርኩም ሰፈርቲ ካብ ሎሚ ኣትሕዝኩም ክትወጹ ናብ ዓድኹም ክትምለሱ እንተ ዘይኮይን ድማ ኣብዚ ኢና ነበር እንተልኩም ድማ ኣብ
أبتقى قافتا شرارو بارك تساقع كاثوليك تمرت بيت الدحري قونا ميديا بخلت تشحن 15 عامة مرت باقوز أزراقز بناي كل السيرفيلانت زيتا قيسان زيتا شنشان بوتا سلزلكم انت سكيندا انت سقرقر الناس رحكم من بار تخوليكم كم زيتا بخالو تحبيرو لهم حزبي أفناقيلك حزبي مسفارا يكالن أبزي التنبرو وقناتنا حزب تقرأي بممسوك تحقصن بركة ساقو خونا كتفرحو أي قبان بالسلاموي دبلوماساو من قدي تخايلنا تخابابيرنا من باري كالي كبلو كم زقلصون كفلت تخايلو لهم قن مجمرة زيت وقنا أزمرا ساليتنا كن وقنا لنا دحر حدارينا تمزابلت وقناتنا كن قبلي لهم مردا كم زفت ساموك فلت تخايلو لهم أبت أخيبا زيت ساتفو سفرتي كل الأمحرا زخون حزبي حتى انت قربو دمام تي كاب تقراي زمص زلو تمزابله مسمم حدارون صطتو اندي زبل حتى زقربو انت خونم ابز غداي مزملكتو اكل فيدرال تزراريبنا ملسي كنفلطكم ينا كبلو كم زغلصلوم كفلت تخايللوم تاخيبا دحر مززامو دما سرحتኛታት መንግስቲ መዘጋጃ ቤት እታ ከተማ ኣብ ሕድ ሰፈራ ዝሰፈሩ ለገዛ ናይ ልቃቁ ደብዳቤ መልጣፍ ከም ዝጀመሩ እዩ ዝተገለጸ ካሊ ስጋት ዝሓደሮም ሓደ ገበነኛታት ብልጽግና ፓርቲ ደማ ቪዛ የሳልጡ ከም ዘሎ ዘዋሪት ካሜራ ሓቢራት ሌላ ክብል ገብሪዎት ሓጎስ ዝዘርጉ ሓበሬታ የመላኽትም لوخ قدم منستر دكتور أبي حمد تحانجيتو أبي منقسقاس تركب أي تجيتاتو ردم عبدو بإيرترا كتما بوريك الكم زبالة تقليزو كاب عسب أستات 6 كيلومتر كمترحق نزنقر الله كتما بورم أي تجيتاتو ردم مصر ريدوان حسين بمخوان نابتا ختما كم زاتو تقليزو ماقشا أزوم كلتا العلو سبسلطان فيدرال منقستي علامان تاي مخوانو نتصرو على كوان تزيخونا استحزي أمونغو إيرتران إيتوبيان زر أزلو وطت زتتحازن كبير علامة زحازل كخون كم زخل اندات تغسير كم منغست إيتوبيا أب جنبار بوري بأمايت أشحاز قصارو سراويت اندوافر كم زركبيو زنقرلوم كابزي بتوسخي زمنوت أصورات زعنا قبزفتي تشكر كرتون ناب جنبار بوري كنك أسغز صنحة سراويت مكل خال إيتوبيا أبزي حزوان نايت جيتا جردان أمباسادر ريدوان حسين ناب جنبار بوري ملأخم علامه انت ينزب الحتو مبقس خوين لهم قدمي حدث معالتاتون أب عفار كنك أساز صنحة عفار قيح بحري بزبل سيام الزفلت حيلم أنصار سراويت إرتران أفكينات نميتو واتخادرو من قصقاس نأنفت عسب كمز جمرة مجلسنا زذكريوم إذا كله أنت الدمامر منقست إيتوبيا قبل على إرترا كوينات نمول عزقو رزلو من الشب عطنخيرو زقات سلام خوانو زملخة دا تبخال اللي يركب مقشا جيتاتشو ردان ريدوان حسين عزرارا بخوين يركب علامو انتا يخون أبو كومنتسكي أكافلونا